ولا یبدین زینتہن الا ما ظہر منہا، و وتی زینت و زیباں ظاہر مکنن۔ ہر جا، ہر جا اے پیش مدارن کہ منا چونیں زنڈیں در گوش، منا چونیں چلم گوش، منا چونیں سنگا و نزاناں چے و چے و مندریگ و چلا و فلان فلان دست۔ آ چیزے کہ چیر دیگ نہ بیت، یعنی جسم ہنچیں جاہی ہیں کہ چیر دیگ ممکن نہ انت، آئی خیر۔ بلے آ ہم پہ ظاہر کنگ ءِ نیت ءَ مہ بیت۔ ولیضربن بخمرہن علی جیوبہن، و باید کہ وتی چادر ءَ وتی سینگ ءَ دور بدیاں۔ سینگ ءِ معنی چہ سرا تا سینگ۔ سینگ ہما وقتی کپی کہ چہ سرا دیم پہ جہل دورے دے، گڑا سینگ کپی۔ پمشا گیشتر علماء کرام دیمے پردگ ءَ ضروری قرار دے۔ ولا یبدین زینتہن الا لبعولتہن، و آ چیز کہ آیانی زیب و زینت انت، درے، چلمبے، سنگے، اے دگہ چیزاں، اشاں ہر جا ظاہر مکنن، بغیر وتی مردانی دیما، آیانی دیما پروا نہ۔ و وتی چکانی دیما، وتی مردانی پتانی دیما، و وتی مردے اگر چکاں چہ دگہ سانگی و زالی ءَ آیانا، وتی جندے، وتی مرداں، وتی پتاں و وتی لوگ واجہانی پتاں، یعنی ناکو یا وسر یا او آبائہن او آباء بعولتہن او ابنائہن، یا وتی جندے چکاں، چکانی دیما ظاہر کناں وتی زینت ءَ، یا وتی چکانی دیما وتی زینت ءَ ظاہر بکناں، یا اے چیز ہم آیاں اجازت انت، وتی گہارانی دیما ظاہر بکنن، وتی گہارزہتانی دیما وتی زینت ءَ ظاہر بکنن، وتی برازہت و گہارزہت درینانی دیما و عام زالبولانی دیما ہم اگر آیانی چیزے چہ ہمے زیب و زینت ءَ ظاہر بی، ہم پروا نہ۔ و وتی کسترانی دیما، ہما کستر پاد و غلام کہ شپ روچ آیانی خدمت آیاں، ہم بوت نہ کہیں کہ تکلف، چاہے ہم اگر چیزے ظاہر بو پروا نہ۔ یا ہما پیمیں کماش و پیر مرد و کارکپتیں مردم یا گونڈیں چک و طفل کہ لم یظہروا علی عورات النساء، کہ آیان زالبولانی پردگ و آیانی جسمانی ڈنگ و ڈیل و ڈولے بابت ہچ پیمیں سدے و فرقے و خیالے نہیں۔ ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ و ہر کجا کہ رواں وتی پاداں زمین ءَ چو ہرے سرمبے پیما مجنن تاکہ زانگ بہ بی کہ آیانی پاداں چے ہست و ہمایانی ژلینگا گو، ٹلینگا گو، اے دگہ چیز ظاہر۔ اے پیمیں کاراں مکنیت، او مؤمنان، مردین تا زالبول۔ اے کارا بکنیت کہ وتوبوا الی اللہ جمیعا، تمام تب اللہ گورا بہتر ہے، اللہ طرف رجوع بکنیت۔ چیا؟ توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون، او مؤمنان، تمام اللہ گورا رجوع بکنے، پرچا؟ لعلکم تفلحون، تاکہ شما کامیاب ببے۔ شمارا سہت و زیور ضرورت ہیں، شمارا زیب و زینت ضرورت ہیں، شمارا قسما قسمیں وژنودین و عافیتین و ہزار قسمیں راحتی ضرورت ہیں، گڑا جنت فکر بکنے کہ اودا اے تمامی چیز رسنت، پدا ہمیشہ ہستاں۔ نہ مردیں پیرمردے کپتکاری بیت کہ سری پہ کونڈاں بلگی، و نہ زالبول بزگ آپیں پیر زال بیت کہ کلیں دیم و کلیں پشت و کلیں دست و پادی گوں جسم و جانا ہور۔ گڑا لعلکم تفلحون، توبہ بکنے تاکہ کامیاب ببیت، و کامیابی اللہ شرط بستہ گوں وتی حکمانی فرمانبری۔ و اے حکم کہ اللہ داتگاں اہل ایمان مرد و زالانا کہ وتی چم و نظران حفاظت بکنیت، وتی عزت و شرمگاہانی حفاظت بکنیت، اشی بکنیت و کمی و کوتاہیانی بابت اللہ طرف توبہ بکنیت۔ یعنی اے چیز شمئے عادت مہ بی کہ خدا نخواستہ ہمیشہ بے پردگ بہ بیت یا بے پردگی رواج دیوک بہ بیت۔ کامیابی ہمشی تہا ایں۔ وصلی اللہ علی نبینا محمد۔